ہچ پتہ نہ ایں، مار سرکار ءِ کرا دستبندی کنگا ایں، انتظامی والے کرا ما دستبندی کنگا ایں کہ مئے مدد ءَ بکنے، ما چشیں خاصیں مردم نہ ایں کہ چشیں پاورفلیں مردم نہ ایں، ما غریب ایں۔ اے گپ ما شمارا بار بار جنگا ایں۔ مئے بیارتا کوئی غلطی کتا، کوئی مجرم ایں، کوئی کار ایں، پدا بھی پیش بہ بی، عدالت استے، کار استے، سرکار استے، اے چیزیں پتہ یا سرکار بلگائی نہیں۔ ما انتظامی والے نا کو بار بار گوشے، مئے ماتا گوارا جنا گوشے گونا۔ اے بزگ ءَ لاچار ءَ پد سرکار مئے گوما چو مکا۔ مرچی نو روچے ہچ پتہ مارا نیست کہ مئے بیارت برتا کیا۔ ما روے اشی کرا، آئی کرا، ہرچ وڑے مردم گرگا اے۔ ما مولانا ایم پی ءَ گو بھی ہمے دستبندی کناں وتی۔ ماشاءاللہ ہدایت الرحمان ءَ را، ما ہما غریب ماہیگیر کہ ما چون چونے کوکار کتا اشانی واسطہ۔ مرچی مئے یک مسئلہ اے، مئے واسطہ کس نیائیگا اے، مارا سرکار باید ہیلپ بکا۔ ما غریب مردم ایں، ما سرکار ءَ گو دستبندی کنیں۔ صحیح ہے نا، مئے مدد تا بکا، ما لاچار ایں، ما لاوارث ایں، ما کوئی دہشت گرد گنڈا نہ ایں، کوئی مئے توکا مسئلہ مسائلات ہستے، مئے بیارتے توکا کوئی مجرم ہستے، عمران بھائی کشلا مشہور ہے، دنیا دا تیابے چیرے یک مچھری والا ماہیگیر ہے، من بھی یک مزدوری ماہیگیر ہے، منا کسے زانا زان، منی ملک ایم پی، منی ملک انتظامی منا شتر زانا کہ منی پورے کارکردکاری ءَ زانا۔ بایدے نو روچے مارا اے پتہ ءَ وشینا بیارے بدیے کہ ما پریشان مبے، مئے لوگ ءِ مردم پریشان ءَ۔ اے وڑ مکنے سرکار ءَ بگو مئے گوما۔ صحیح ہے، ما شما گوما کم دستبندی کنگا ایں۔ ما غریب ایں، ما لاچار ایں، مئے ماتا، مئے بزگا۔ صحیح ہے نا، مئے دستبندی ہمیش ایں۔ ما روڈ اتکو کت نہ کنے۔ ما زیادہ زیادہ پریس کلب ءِ دیما کائیں، ما تھانہ ءِ دیما رویں، ما وتی ہما انتظامی والے را زور دئے، ما دگہ ہچ کت نہ کنیں۔ مئے سرکار ءَ گوں ہمے دستبندی ہے کہ مئے کشل جان ءَ، مئے عمران ءَ ثابت بکا، کوئی مسئلہ مسائلات ہستے، مارا چو یکدم پریشان و لاچار مکنے۔ ما ہمے پاکستان ءِ عوام ایں، ما ہمے پاکستان ءِ توکا ترگا ایں، ما ہمے پاکستان ءِ مردم ایں۔ ما ہمے ایم پی آنی واسطہ، ما ہمے حکمرانانی واسطہ، ما ہمے انتظامیانی واسطہ جان داتا، دنیا ءَ دیستا مارا۔ مرچی مئے واسطہ بھی شما بیائے جان بدیے کہ مئے دستبندی ہمیشی گو روڈ سرا ما اوشتاتگے۔ بایدے شما مئے مدد تا بکنے، مارا مرچی نو روچے ما چو بزگے کہ بایدے شما مارا وشے حالا تک شپے باندے تک بیارے بدیے۔ مئے گپ وت ہمیشہ، ما دگہ ہچ کت بھی نہ کنے۔